مٺا سيني لاء تو لئه دل بيتاب آ، پرين پيار وارن سان، پرين پيار وارن سان ڪهڙو حجاب آ. الائي جي ڪهڙا تعويذ وڌا اٿئي، نڇ پڇ آهي لڱن ۾، اڙي سهڻا سهڻا. هي ته صفا ڪو ٿوڪو آهي. بابا لوسي به آهي. اچ اچ ته هن لوسي عاشق کي بچايون ته ڪنهن پادر نه کائي وري ٻيهر. سهڻا تو. حاجي لڪڻ هوش ڪر هوش ڪر مس مس مالش ڪري توکي ماڻهپي ۾ آندو آ گند نه ڪر. اڙي ڪارا ڪاري جا پٽ هڪ ته ڄمندي تنهنجو قدرت ڪارو منهن ڪري ڇڏيو. ڪاش ڪاش جيڪڏهن تون منهنجو خوبصورت هجين ها نه ته مان توکان پيار محبت ۽ حسن جي قيمت پڇا ڪيان ها. سيٺ توکي ڪهڙي انڌي چيو آ تون خوبصورت ئي. اڙي ڪميء جي قد جيترا تو شايد منهنجي حسن جا تاب نه ڏٺا. منهنجا اهڙا تاب هوندا ها جو سائين نثار شاهه جا 300 آئينا ڀڃي ڇڏيم، اهي ٽٽي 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 اڃا ٿو چئي ته مان خوبصورت نه آهيان. ڇو؟ حاجي لڪڻ ايترو خوبصورت هجين ها ته هتي ماين جي لٺ لڳي پئي هجي ها. تو تي ته ڪتي به ڪونه پئي ڀونڪي. ڀلا ڳالهه ته ٻڌ، جيڪا شيء توکي ويهڻ نٿي ڏي، اها ڪڍرائي ڇو نٿو ڇڏين، هان؟ اڙي مون کي عشق جي آتش ويهڻ نٿي ڏي. جڏهن مان ڪا عورت ٿو ڏسان ته مون کي تات ٿي ٿئي، تات ٿي ٿئي، تات ٿي ٿئي. بابا، سيٺ لڪن کي پرڻائڻو پوندو. ها سيٺ، تون هيئن ڪر، تون هل واڙي تي واپس، اسان تنهنجي لاء سڱ ڳوليون ٿا، توکي پرڻائينداسين. نه نه، مون کي حال في الحال پرڻجڻ جي ڪا ضرورت ڪونهي. توهان هڪڙو ڪم ڪيو، انهيء واچوڙي واچمڙي کي ماري وجهو ته جيئن هوا رنڙ ٿئي ته مان ان سان لائون لهان. سمجهيو؟ هل هل ائين ئي ڪيون ٿا، تون هل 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 ته سهي. اي جيت ڀلا هڪڙي قسم جا نه، جتي ڪو ٽنگڙو ٿا ڏسن ته ڪاهي ٿا پون. ادا نورل. جي ادا. حال ڏي ڪو يار. ادا نورل سوچان ٿو توکي ڇا ٿو لڳي ڀلا؟ ته اهي پاچڪا واقعي چوري ٿيا آهن يا اسان جي نڀاڳن سالن کڻي کپايا آهن. ادا اها خبر تڏهن پوندي جڏهن واڇوڙو ڪا ٻاڦور ڏيندو نه. في الحال ڪجهه چوڻ غلط هوندو. هروڀرو ڪنهن کي پادر مان مٿو چڙهي ڇو؟ باقي جيڪڏهن ادا پڪ ٿي پوي اها. اها جيڪڏهن پڪ ٿي پئي ته واقعي اسان جا اهي پاچڪا ابتي ۽ سبتي چورائي کپايا آهن ته ٽنگون ٻانهون ڀڃي چوڪ تي ويهاريندوسان ته ويهي بسن ۾ پنن. ادا ڪنهن جي فون آ؟ واچوڙي جي آ. هلو اي ڀورل ڳالهه ٻڌ تارا پاچڪا لڀي آ. ڪاٿي ڪاٿي ڪاٿي؟ انهن ڀاڳي لڪڻ واري واڙي تي پيل نه. لڪڻ واري واڙي ۾ پيا آهن پڪ اٿئي يا ڪا ڀل چڪ اٿئي ڀئي. اي الا ايڏو انڌو ڪونه آهيان جو رنگ نه سڃاڻان ڌوتل پوتل ها. ڌوتل پوتل؟ اي منهنجو مطلب آ ته چٽا ها چٽا. بس تون ڇٽ. اسان ڄاڻون ته هاڻي لڪڻ ڄاڻي ڪيئن ٿا ٻئي ڀائر گڏجي موچڙا اوس مٿو جڙي. ها پر مون واري بقايا. اڙي ملندئي ملندئي. اي چڱو چڱو پر جلدي ڪيو. جيڪڏهن اتان پاچڪا گم ٿي ويو نه ته پوء منهنجي ذميواري نه اٿو. ها چڱو چڱو چڱو. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.